پورا ډیر مور پلار د خپل بچی لپاره هدایت غواړي. عالم ولا راولي قاری ور راولي استاد پسې راولي وی وهی وی ټکی په مخ وته نصیحت کوي مشر لیږي کشر لیږي مور لیږي خودی سی نیشی کولی چی دا بچه نی غیلاری تر واری که کولی شی نیشی کولی لکه اگر نوح علیه السلام چی دا غی وزوی دا کافران و سر پاتی شو چی نومی سو کنعان ولی نوح علیه السلام دا دا پار هدایت نو گوختو گوختوی ولی نوح علیه السلام با کوشش نی کرده دتا دا نصیحت کرده بی خود آقا پلاس که دا نو چی کنعان دی دین تر واری او دقشان دا کنعان مور دا لوت علیہ السلام بی بی دا ابراہیم علیہ السلام پلار دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ترخ کولی قصر دا ابو طالب چی دا مرگ پوری آخری ساوتو پوری پیغمبر صلی اللہ علیہ وسلم کوئی تر لا الہ الا اللہ وی چی قیامت پوری دل سپاری شکم آگوا نوی نو چی دا پیغمبر پلاس کی دا نشتی چی سوک ہدایت تر واری نو بلچا پلاس کی بدائی نشتی نو زکر پا دیبانی سوک ملامتا کوئی مزم با دی پختنو کی او دا دیر غلط عدد لکو سیو سڑے دی دیندار دی او بچے اسے دی بیدینے نو کچر تا دا دیندار منزت ورمخ کی شو یا سپیکر تا ورمخ کی شو نصیحتی شورو کن پور بوئی دیتا ہوگا ازوی میری نصیحتا کئی لگتا دیسے مو آیا دی دیندار دی دی غریب بخب پورا کوشش کرے ہنکی یا کچر تا بچے دیندار دی او نصیحتی شورو کو یاد دین خبر دیو یادتا گورا پلار پلار تولی نوی بلکہ دا خو پرید پا دی دم ملامت کئی او اگر تر تولی نوی او اگر ماما تولی نوی او اگر رور تیو گورا او پلانی تیو گورا چی او سڑے تمانی چی دیندار دی نو دا چی دیندار دی دب خب پورا کوشش کردی دی چی باہر خلکو تا نصیحتو نکی دب بچی تم کردی دب رور تم کردی دب تراو ماما تم کردی خنوری پلاس کسی نشتی کدا تعنی که بیا بدا تعنی تسوی چی ابراہیم علیہ السلام دعوت ورکو پلار تا اینکتو نوح علیہ السلام دعوت که وزوی تا اینکتو لوت علیہ السلام دعوت که وخزی تا اینکتو نوح علیہ السلام دا یو بی بی آگه تا اینکتو پیغمبر صلی اللہ علیہ السلام سنگ دعوت که وطرے دیسی دا پلاری دیسی دا نکی دیسی دا بیا بدا خبری که نو کوشش اخپل کڑے دے خو توفیق دا چا پلاس کی دے آگه دا اللہ پلاس کی گورتا سو گوری یونی من خولی دلی دی باز لکه یونی انسان پا دیسی کورنی کلو شوی چی طول بیدی نی شرک و بدعات و خرافات و سود بخوری و ٹیوی و سندر و دارس او دا یو پاکی دین داری دو تا گوری اوی نصیتونم ندی کلی بلکه دا دسر جگڑ پا دی کئی چی تاولی گیر پر خو دی دا دسر جگڑ پا دی کئی چی تاولی قرآن و حدیث منی دسر جگڑ پا دی که چی تولی پا منگ ردو نکی چی را سندری ناروای دیو دا دمان مرا ولیو دا پلانی دی نرازی و اللانی دی نرازی دا طول توفیق دا اللہ طرف نا چی دلی ور کردی دی نو ہدایت و توفیق دا چا پلاس کی دی آگا دا اللہ پلاس کی دی اہدین الصراط المستقیم او خایا اللہ منگ تلار نیغا دا نیغا لار سدا پا دی کدیری خبری مفسرینو کردی دی امام ابن جریر وی سناشنا خبر کرده ده وی اجمعت الامه پا دیبانی ده امت اجماع ده مفسرین و طولو چه سرات مستقیم اغلاری توی الطریق الواضح الذي لا اعوجاج فيه اغوازه لار چه بایکی کوگواله نشتی اغلار دسه ده لار ده قرآن و ده حدیث گورا کلم مفسرین دا خبر لکلی وی سرات مستقیم یعنی دا قرآن لارا سرات مستقیم یعنی دا پیغمبر لارا سرات مستقیم یعنی دا دین لارا او دا طولی خبری سدی یو شان ندی یو شان ندی نکل تفسیر دیسی چی اختلاف صرف پا تعبیر کی نور خبر طولا یو شان ندی لند دا چی منگ چی کم لار غوارو دا اللہ نا آگا آگا لار دا چی آگا دا قرآن و حدیث لار دا بل لار نیشتی گوری که زن مڑ کی کنا بل لار نیشتی اللہ تا درسی دو او جنت تا درسی دو قرآن و حدیث قرآن او حدیث او بیدتا ویم پا درین پیر قرآن او حدیث
بل لار نشتی اللہ تدرسیدو سوائی دا دیوی لارینا بل لار نشتی جنت تدرسیدو سوائی دا دیوی لارینا نو یا اللہ من تو خواہی نیغا لار کم ہے دا لار دا قرآن و دا حدیث خواہ اسی او سواز رہ ترازی چی او سڑے مسلمان دے پا منزکی ولار دے او خم وحید دے خد پیغمبر تابیدار دے او دے موی سوی اهدین الصراط المستقیم نو سڑے کو بوجی دے پنیغا لار دے نو دے بی اسل ہدایت واری کی دیشی دے یو جوابی یعنی دلتا مطلب ہے چی اللہ پا دینی غلار میں مضبوط ساتھ دا مرگ پور استقامت دقتی مراد دیچ یعنی پا دینی استقامت نصیب کا خودلتا یو بلا خبر اقدام یاد کن چی دا انسان دا زرہ اس پتہ نلگی او زکا حدیث کرائی جی رزلون دا اللہ پا دو گو تو کی کم طرف تا جاڑی راڑی ماو تا گرے ورزو شپدہ تنویم موتا پا ہر سکن کی اللہ تا او داگا ہدایت تا محتاج پا ہر سکن کی نظر دا درزان دا دی یو یو درس سرمنگ دا اللہ دا طرف نا ہدایت تا محتاج اللہ قرآن کیوئی یا ایوہ الذین آمنو آمنو اے ایمان والو ایمان روڑے سورة النساء کی اللہ اے ایمان والو ایمان روڑے ایمان خواہوی روڑے مانے دا چی پا دی ایمان سے چھے مضبوط چھے دی ایمان کی ترقی ہو گئی ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا یا اللہ زمان جلونا مکہ گوا ورست دا ہدایتنا دا معنی دا دی چی تب بار بار وی اہدین الصراط المستقیم کتب ہدایتو می خو معنی با گدار چی یا اللہ اس کم ہدایت چی دیرانی سب کڑے دا دینا می وانڑے پا دیمی مضبوط ساتا صراط الذين أنعمت عليهم لارداغ كسانو چه نعمت کرده تا پاغوي صراط الذين أنعمت عليهم لارداغ كسانو چه نعمت کرده تا پاغوي وس وزاحت سوالیوکو خو بیائی دا دی صراط مستقیم تفسیرو چکو زکر دیتا علماوی وی دا اللہ داوینا صراط اللذین انعمت علیم دا مفسر دے دا صراط مستقیم یعنی نیغلار تفسیری دا دے کما نیغلار لار داگا کسانو چا اللہ پی انعام کردے نعمت پی کردے احسان پی کردے دا سوک دی چا اللہ پی انعام کردے دا دیر زیاد چی یو مشہور خدا دے چی علماء ذکر کئی سورة النساء کی اللہ سوئی ومن یطع اللہ والرسول سوک چی دا اللہ منی و دا اللہ دا پیغمبر فاولائک مع الذین انعم اللہ علیہم نو دے بشی دا آگا چاہ سر چی اللہ پی انعام کرد آگا سوک تی من النبیین والصدیقین والشہدہ والصالحین پیغمبران رشتینی شہیدان اور صالحین یعنی پا دوی اللہ انعام کردے او انعام بھی پکڑے زکر خوی دا غزی طرح سے ہوئی تھی بغیر دا اللہ دا انعام نا پیغمبری ملاوی دے شو دے پیغمبران ہوتا نا دا رشتینی چی دا مقام ترسی دی دا اللہ پا انعام سرا شہیدانو تجرا مقام ملاو شے دا اللہ پا انعام سرا نیکانو خلقو تجرا مقام ملاو شے دا اللہ پا انعام سرا نو تا اللہ توی یا اللہ ما تلار ہم دا اقا خلقو ہے